اڑے دا کس نہیں۔ ہمینگو، یا؟ ہائے دا ظاہر نہیں۔ شاعر بچارے۔ شی، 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 شی۔ درا، درا۔ درا، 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 درا۔ درا، درا، درا۔ درا، درا، درا۔ یا رب العالمین۔ یا اللہ، اے گدانی توکا کئے منا وتی لوگ ءِ پترگا کلی؟ بلے اللہ ءِ لوگ ایں، ادا کسی اجازت ءِ ضرورت نہ ایں۔ امیری بھی شر، گریبی بھی شر، فقیری بھی شر۔ بلے خیر، روچ و ترندیں، منا پل آباد ءَ روگی، باریں گاڑی است نی، ما رویں دیما سائیکلی دست دئیں۔ سنگتاں، مارا دمبوج ءِ تیاری کنگی، شما نیائے گوں بازار نیمگا؟ بلے مارا ہوں تیاری کنگی، برنے رونے پجی گوڑا۔ ہاں، برنے گوڑا۔ ہاں۔ مچو، موسم سک گرم ایں۔ منا تنا ہوں کشت۔ سک گرم ایں۔ تو پلا بر روگا نئے؟ انا واجہ، ما گوادر روگا۔ گوادر روگا ئے؟ ہاں۔ شری مچو، منا بار گوں۔ بار گوں۔ ہاں، مچو۔ یار، پٹرول کٹتا۔ انچو کن تو برو بازار ءَ، پٹرول زور بیا۔ برو بازار ءَ؟ ہاں، برو بازار ءَ پٹرول زور بیا۔ ما رویں گڑا اے سامان ءَ شام ایگاں بچار۔ بیا گوں سامان دیر کن۔ اللہ۔ چم دیر کن۔ چی مصیبتی بو۔ یار ما واجہ تھا یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پٹرول ہاں؟ جی، واسطے۔ لیٹر بھی۔ چل، لیٹر پٹرول بیار۔ چیچو کہ؟ 150 ہے۔ سی چجکی دو کین بدے۔ چجکی دو کین؟ ہاں۔ یا چجکی اودا چہ بزو؟ پٹرول تی شراب شیشگاں۔ ہاں۔ تو چیر دے یک تی جندا جاں۔ ہاں۔ ادا بچار الطاف، بھئی شراب ایں، لیز ایں، کیک ایں، ہچ رمضان ہچ احترام نے ادا یار۔ اے شر نہ کنگا ایں، بر نشر ردی لٹ گرنے۔ شو دوا لٹے رمضان شریف اش شرابے گونے؟ گپا ہچ مقصد نی، پادا لٹے لٹے پروشا گرنے، شرے ردے ردے لٹے گرنے۔ پادا رمضان ہچ عزت نی شے کرا۔ بیچارے گرتے روگا بلے تی۔ بدار تو پادم بدار۔ اے منی چیا رندا کپتگاں؟ دکان والا راست گوشت، اے غیر قانونی چیزے، ایشیا ظاہر مکن۔ اے چوبی منا اے کینک گونا منی رندا کپتگاں۔ سنگت کجا گوشو؟ ہاں، اے۔ ہاں، برنے۔ سنگتا، مسلمانی کلاہ سرا انتی۔ مسلمانی مسلمانی، بلے رمضان ہچ احترام نہ کنگا ایں۔ ہو یار، ما یہ چیزا گندگا ایں، ما وت پریشان ہمے چیزا۔ شریں مردمے نہیں گڑا نا۔ انہ گڑا۔ برنے پٹنے شا۔ ارے دا کس نہیں۔ ہمیں گو یار۔ ڈھائی دا ظاہر نہیں۔ شی، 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 شی۔ درا، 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 درا۔ درا، درا، درا۔ درا، درا، درا۔ کم لاج بکا تو چی کنگا اے رمضان شریف تر شراب دستا ہاں؟ کم حیا بکا۔ تئی دوا لٹیں۔ شراب دستا سرے ہم رمضان ماہ کیکی شرابی۔ بے شرم لاج بکا تو رمضان ماہ۔ بجنتی، بجنتی، بجنتی۔ ہاں؟ منی پناہ مایا چی شما منا جنگا؟ منی غلطی، منی پناہ مایا۔ بجنتی، بجنتی۔ اڑے منی گناہ میار چی شما منا جنگا؟ منی گناہ میار چی؟ کیکی شرابی رمضان ماہ تو ورگا ہے۔ اے واجہ شراب نہ یا پٹرول۔ اے منی دبوجا منا گونا شو منا جان چا۔ تو زنا روچگے؟ تو زنا روچگے؟ ہاں، من مسلمان ہاں، من روچگا، منا مسافری ہاں۔ منا یکے گوشت پٹرول بزو سائیکل والا، یہ پٹرول زورتا اتکا یار، اے وڑ ظلم چیا کنے شو منا جت جان چا کو۔ مارا معاف کن، ما نزانتا تو شریں مردمے۔ واجہ مارا معاف کن۔ برنے ما شما ہما مردمان بکس بندہ کنے کہ روچگ نہ بنتی اور رمضان احترام نہ کنتے۔ برنے۔ واجہ مارا معاف کن۔ وسرا منا جت جان جان کو شما۔ روچگیں مردمیا بجان بجان کہ تو دپ پچے۔ شمار منی حق گرا یار، من روچگاں۔ اے سنگت ٹیلاں، تو منی روچگ زھگ کنائے۔ چار سنگت اتاں، دو سائیکلا سوار اتاں، اشاں ٹیل و اے منی کینک مینک دیتاں، اشاں منا ہما وڑا جت و جان جانت کو گوشتی سا، رمضانی ماہ روچا تو شراب ورے، کینک ورے۔ اچھا، تو بزاں روچگے، ہاں؟ ہاؤ۔ منا ببخش، من ترا پنڈوکی زناں، پنڈوک اکثریت دپ پچاں۔ منا بخش، معاف کن۔ شریں کار تو کتگاں، نوں منا لوگا سر بکن۔ بے فکر بو، ترا لوگ دپا بر رسیناں۔